تو اکبر صاحب کو بالکل ختم تمس لگ آڈٹ یت ہفتس من مام صاحب اگر جواب دی تہ بدلتے یہ کس ون تو فقیر کیا گئی دینی کیا اگر یہ ہیور مگر تس پہ واتی سو دی ون تو فقیر کیا گئی پاس نہیں فکر سون سوال یہ اکبر صاحب خاص مریض ختم اس ترین دہن پن گام تر اتنی خر سا مکلے نیچو باسان دون مل بتن پھل یہ اکبر صاحب خاص خلیفہ تمہیں پہ روز تخت یہ امس منس کن سنس گھر روزن بی ہن کہین ونک ٹھیک کیا ووت اکبر صاحب فکرتس متعلق ونک میں ٹھیک والے دونوں نم چی مے روت وی یور کیا تم کھل رات قید دن مے کیا اور وسن تم ووں مے ڈائریکٹ دن بس کن دہ حال ووتم چھ وسک نا بہ تروت نا شام تین اخ جملہ ون اوڑ حرف ون بہس ونان کلمہ شخص بہس مان دائ کنوت پٹ بہس ونان سورے بکر پٹ بہس دپان سہ فقیر سن فقیر سہ فقیر ثم مے فقیر کیا گو صرف فقیر کیا ونک نا ہرت پٹ پھٹرا نل نا وی تام ٹھیک پہ انان اکبر صاحب جامعہ مجھے اگر نا اونت کس نا ہور گند یہ پہ مانان بہت پلوامس من تک کیا مانے بہ گھر انہن سہ کھر دل گوجان انہن لا الہ الا اللہ محمد رسول یمس گھس طوفان اون گرے وڑ ام سن مسی گھس ختم ام سن نیچو تہ گھس ختم سوری گھس ختم کیا ڈاکو ہم تتھے پہ ڈاکو اس پہ منسٹر اس پہ باقی باقی کیا فقرت بت فقرت ناؤ ہس ونان وہ ٹھیک کیا ناؤ چھنا ون امس بہت تی ون ٹھیک فقیر ٹھ ون سا گو کیا یہ فقیر امس صف زہ ترے ون امس لان زہ ترے ون یہ ون تر اکوئی حرف بی کس یہ فقیر ہو بی مہ کھان پکان ون فقیر کیا گو بہ مہ سورے مکر مکر یہ پانے ختم گمس یہ اڑ واچ یوت ون فکر کیا سوری قرآن یاد سہ آکار کران میڈیکل ون فکر کیا گوتھ گو تمہ دپ مارکیٹ فکر بنڈار صاحب بنڈار کر میون گنتر کتیا اتیا رشید کلب بن پہ کلب بن پہ ہیرا تھی ہاتھ نیاز کور کر پلو ہے فکر کیا گوت وتا مسجد یہ ٹھیک ہے کیا فقیر ہمس ون ٹھیک پیرس پتہ پتہ پکان نا شب صبس پتہ اس نا شب صبر مریض مریض نا خاص ٹھیک پھٹراو بہ دپ اسس مگر آتوار مز اسس نا ہاں ٹھیک شب صبس پتہ پتہ ون بہ گریس کاگی ہاؤن مس یل مے یہ ہاؤ کاگی ادر وت کھلک بیدا کت گو کھلک بیدا سہ گل صاحب ٹھیک ہوں فکر اصل ہوں ون فکر کیا بیچو ٹھیک کلام تہ کھت کرن سہ ہوں ون فکر کیا ٹھیک وچ کیا فکر تہ مزہ کاگی ہاؤ تہ مہ کھان یہ گلخارس مہ اکبر صبن مہ کھین تم کھانس ون حس گم پی سن بدماشی بہتر تھی سلو سی زانیا مز مہ کھان فکر یہ بہ ہاوا یہ کیا کر زانیا منان بہت وان کیا فکر وان کیا تھکان زانیا پہ دلیل
Tut mu tutmayın kan bukul kutkul. Şey yaptı ya. Sizin ne ziyaret yapmanın yemin deliyle yemin zanyan. Şey yaptı. Kar kan bukul. Mutlaka vatay bütü. Kar pahaç ilerde vatay bütü. Kamusla ta boyunca yasın var. Hüde eti. Ve çay gayatı. An çay. İşte ne ara oyun. Kalma çocuğuna fakat fatah kutsuz ya. Ne bana açıyor Toyma şu konuşmanı yeti pampras mı? Yut kam muta basan soyunun toyu mu kanı mı? Yem tara bak, bu şam tan çeti tiyel tara bak şehre yem akara Kaşmir kara. Or ayte ayte de government mahte biyandı mahte sivil biyandı mahte yem balay mahte çadı tiyen yensir payi. Ajet lagi toyu, ajet lagi şehre. Sıkatı yem thod mahte lazım yem. Şehkul almasın kalan para. Sıkatı var. Sıkatı para yem kula. Sıkamı bandar kara her gün thara sıkamı bandar kara. Sıkamı arbi lagat para. Sıkma. Çeçene yem kara. Ve git böyle vallahi, böyle kadar. Kumamak, kumanak mağanay, bana. Ağınlar mazımı da değil. Ya da ne? Yumçu şekseyi sozan mazı var. Ağır ayı bir rahatlık kuru, tırt pırsı var, her arası kuru rahatlık. Support. Kuvar, zantur ağa, bu an bana yumara ağlayı, zantur mazı sozun. Esselamu aleyküm. Daha secde etedim, gördüm henüz. Batır. Ya çok soğuna fansı. Yem trabo ki alım. Akbar sab diye yoyun etim adı. Agar ne diyor mey? Bu karısı yıkar ete. Asi ne? Şey yuka. Ya uçma. Şey yuka. Şey yuka.